جان خانا یہ کلام دا ببر خان خزا ملاوشوا
جو عدالت میں او ظلم بیا لگی لنبی ظلم عدالت کے قانون پہلے لیوا ولی نن نن بے قانون گٹی تو اے موترے کا ٹپٹی خود قائم آتا انسا
انصاف و انتقام کے بسوں تم رہو فر پر قبر خانہ مقبل طول جاگیر داخل نور بنوں کو وستاد سیدہ پارم و وقف اس نور سرا قانون سوا اس کم ندی پاس کچرے تو ہم داست قانون احترام پہ نمم بداؤ کی